سلام بچه‌ها، خیلی خوش اومدید به یه قسمت دیگه از لللند. توی این قسمت قراره که بریم شهر مادری ژنیا که خانواده‌شون اونجا زندگی میکنن، یعنی ویلیکی نوفگوراد. توی ماه‌های مختلفی از سال گرفته شده. مثلا اینجا زمستونه که اومدیم رستوران مورد علاقمون سوداروشکا که اون تایمی که اینجا زندگی میکردیم اینجا همیشه میومدیم. اینجا قرار بود یه 2 روزی رو بمونیم تو ویلیکی نوفگوراد. یادم نمیاد چه روزی بود ولی زمستون بود و قرار شدش که یه 2 شب این اتاقی که میبینید رو اجاره کنیم که شب اینجا بتونیم بمونیم و وسایلمون رو بذاریم. فکر می‌کنم یه سری کارهای اداری داشتم من. کارهای مربوط به مهاجرت و اقامت و یه همچین چیزایی که من همیشه کارهای اداری رو باید توی ویلیکی نوفگوراد انجام بدم، چون در واقع همه چیز رو از اونجا شروع کردم. آدرس و همه چیز و اینا مال اونجاست. خلاصه که یه 2 شبی رو توی این اتاق ما گذروندیم. از یکی از دوستامون هم دعوت کردیم. شب اومدن یه شب پیشمون و با هم نوشیدنی خوردیم، شام خوردیم و خیلی خوش گذشت. جاتون خالی. اینجا فصل بهاره فکر میکنم یا اوایل تابستون که دقیقاً همون کاخی که خیلی معروفه تو ویلیکی نوفگوراد، یعنی کرملین اونجا، در واقع کاخ سلطنتی اونجاست که من همیشه اونجا میرفتم و طوری رفتم. اینجا هم قرار بودش توی تابستون بود با پدر مادر ژنیا که تولده فکر میکنم مامان ژنیا بود اگه اشتباه نکنم. قرار بود بریم یکم همون دور و بر ویلیکی نوفگوراد یه جایی که دریاچه داشت و این کلبه هایی که میبینید اینطوری شبیه نمیدونم چی بهش میگن، اما اتاقک‌ها بود که میتونستی اجاره بکنیم و میتونستیم یه شب اونجا بخوابیم که ما این کارو کردیم و خیلی واقعا خوش گذشت. دیگه آتیش درست کردیم. بابای ژنیا که خیلی تو شیشلیک درست کردن معروفه، یا همون شاشلیک، برامون شاشلیک درست کرد و واقعا خیلی خوش گذشت. شنا کردیم و آفتاب گرفتیم، یکم بازی کردیم. حالا بازی میبینید دومینو بازی کردیم و من دیگه حسابی با آفتاب داشتم عشق بازی میکردم دیگه بگم. خیلی خوشگل بود، خیلی منظره قشنگی داشت. هم جنگل بود، هم آب بود، هم ساحل بود، همه کار میشد بکنید دیگه. آتیش درست کردن و یعنی باربیکیو کردن هم که چون مجاز بود، چون خودشون از این منقلا داشتن، خیلی خوب بود، چون خیلی جاها توی روسیه اجازه روشن کردن آتیش نداریم. اینطوری یعنی صندلی و میزا داشتن که میتونستیم غذامون رو حتی بیرون بخوریم چون هوا خیلی خوب بود. Дворак играл в эти, ну, в карты было запрещено, в домино можно было. Да, да, но в домино как бы более народная игра, чем шахматы. Шахмат как так или так. Так. Раз, два, три, четыре. Ну вот так вот. 6-4. А что ты не сказал, когда закончил? А, нужно говорить? Конечно, это же игра закончилась. Игра закончилась. Давно уже. Ты как заходил последний, когда последний свой ходил, сказал, все. No, it's me. Так это у нас No, пробный no, it's был, finished. не переживай. Why? Because you finished. Вот, и мы считаем, предположим, в конце. У меня 4, 12. Здесь 17, у тебя 22. 22. You lose. Не. Каждого очки идут каждому. То есть у меня 4, А кто у это Казале будет 12. запоминать? Ну вообще, по идее, это всегда записывается. В машине есть бумажка, уж как-нибудь найдем. Да нет, ну может. To golden sunlight. If I'm going with you, I know we'll get to the other side. Sinking in, I know this feels right. Catching a breeze, love moving through me like a wildfire, like a wildfire.
работу надо. Чтобы было ни пива, ни вина. Ты торгуешь, зарабатываешь бабло на карман. Я тебе скажу, я уже там находили. Я не помню, сколько стоит, а ты хочешь знать, где спалили. Что тогда говоришь, что дорого? Потому что дорого. Не отложилось это в магазине. خب اینجا اومدیم داچا. داچا در واقع همون خونه ییلاقیه که به روسی بهش میگن داچا. وقتی یه خونه دوم بیرون شهر داشته باشی که روزای تابستونی بخوای اونجا بری بمونی، در واقع اسمش داچا میشه بهش. به این اصطلاحاً میگن داچا. داچا یکی از دوستامون کیریل بود. در واقع خونه همسرش ناستیاست که در واقع خونه پدر مادر ناستیاست و خب اینا هم دیگه یکی از خونه های اونجا مال خودشونه که میتونن دوستاشون رو دعوت کنن و مثلا کلی تفریحات جالب و خنده‌دار داریم اونجا انجام بدیم. مخصوصا اینکه کلی همیشه خدا برامون زحمت میکشه. کیریل خیلی هم آشپزیش خوبه، برامون غذا درست میکنه که حالا در ادامه میبینید. اینجا داشتیم تیراندازی تمرین میکردیم، خیلی خنده چون هیچ کدوممون بلد نبودیم شلیک کنیم هیچ وقت به هدف. و اینجا داره ژنیا تمرین میکنه و خیلی به نفسم داره تمرین میکنه، انگار که 100 ساله داره تیراندازی میکنه. خیلی بارون شدید و خوشگلی یه هویی گرفت که من اصلا باورم نمیشد. И сразу на меня смотрит, я на него смотрю, и он такой типа, и блин, обратно, съебался. Метро, знаешь, концерты очевидно, не оленевая вытянутая. Да, у вас же вот такая вот. این هم همون شیشلیکیه که بهتون گفتم، یا شاشلیکی که تو روسی میگن شاش، که برامون درست کرد کیریل، که اینجا هم داره آتیشو درست میکنه که هوای کم سردتر شد یخ نزنیم و یکم وایب کوزی تری بده. و این این برگر گوشت خوکی که برامون درست کرده بود که نمیدونم 8 ساعت 9 ساعت فکر میکنم توی فر پخته بود و واقعا باورم نمیشد که گوشت خوک بتونه انقدر خوشمزه باشه، چون به نظر من گوشت خوک خیلی خوب نیست طعمش، خیلی یعنی باب سلیقه من نیست زیاد. میدونم خیلی از آدما هم شاید دوست نداشته باشن مثل من، ولی واقعا این گوشتی که این کیریل برامون درست کرد وای نگم براتون که چقدر لذیذ بود و واقعا حرفه‌ای درست شده بود. Таня уже тарелку выставляет, знаешь, потому что поезд через 2 минуты. Реально? А реально? Реально. А через сколько? Сколько времени? Трошка фатальна. Наша жизнь ковчег. В океане фальши. Наша жизнь ласточка. Не без апельсина. Пьют коктейли без апельсина. Не мои гости, твои гости. Это на поза. Ой. Шарите ждать, она Казаля недавно показала. А если он откусанный, то можно кусать? Да. Если он откусанный, то можно кусать? Да, ну вот она. Я не знала, слушай. А если палка Колготки сгорят. Ой. Если палка дотронулась до маршмеллоу, еще можно есть ее? Конечно. Ля пожар. Ой, сама дотронулась. Как я называю полицию? Полиция очень вкусных шашлыков. Мужчинский пацан, аварец. Знаете, у вас вы же хотите против друг друга играть? Нет. Нет? Против вас. Настроен. И мы Хорошо, проиграем. Виталик, Ноги мои. Настя, Виталика берите себе, а вы втроем. Правильно? Виталика стесняется. Уже придет. Значит, ваша очередь. Так, у вас итоги какие? Да? Целая. Вон. У вас полосатый.
Может быть, сама. В конце концов. من تازه الان یادم افتاد که اصلا تولد کیریل بود که ما رفته بودیم داچا خونهشون و واقعا خوش گذشت. خیلی تولد خوبی بود و دستشون درد نکنه. خیلی واقعا زحمت کشیدن. یکی از بهترین دوستامونن کیریل و ناستیا. خب این بود از ویدیوی امروز. مرسی واقعا برای اینکه ویدیومو تماشا کردید. لطفاً لایک کنید، سابسکرایب کنید اگه هنوز نکردید و لطفاً نظرتون رو توی کامنت ها حتما برام بنویسید. من همه رو میخونم و سعی میکنم که جواب بدم. دوستتون دارم. فعلا خدافظ.